میان استمانی اینٹی کرپشن ءِ روچ ءِ درگت ءَ تربت ءَ ہم مراگشے برجم دارگ بوتگ۔ کرپشن ءِ گرودار ءِ بابت ءَ تران کنگ بوتگ۔ اسسٹنٹ ڈائریکٹر اینٹی کرپشن کامران بشیر ہم مراگش ءَ ساڑی بوتگ۔ بچارت چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ محکمہ انکوائریز و اینٹی کرپشن اسٹیبلشمنٹ بلوچستان تربت ءِ چیردستی ءَ اینٹی کرپشن ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ یک سیمینارے برجم دارگ بوت۔ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائر محمد الیاس کبزئی، اسسٹنٹ ڈائریکٹر اینٹی کرپشن مکران کامران بشیر، کمشنر مکران طارق قمر بلوچ و اے دگہ افسر و چاگردی رہشوناں تران کت کہ کرپشن ءِ ہلاسی بنی آدم ءِ جند ذات ءَ چہ بندات بیت۔ وتارا وتی کہول ءَ بدنامی و حرامی رزق ءَ چہ رکینگ ءِ واستہ کرپشن کنگ مہ بیت۔ مراگش ءَ پد کامران بشیر و کمشنر مکران ءَ گوشت۔ دیکھیں، اس میں پاکستان کے جو قانون قوانین ہیں وہ تو ماشاءاللہ ہیں اور ادارے بھی فنکشنل ہیں۔ نیب ہے، اینٹی کرپشن اسٹیبلشمنٹ ہے، جو ڈپارٹمنٹس ہیں ان کے اندر بھی ایک میکانزم ہے، تو ان کو بہتر انداز میں کام کرنا چاہیے۔ اور جو چیزیں ہیں، جہاں کہیں پہ بھی ایسی چیز ہو رہی ہے، اس کی نشاندہی کریں۔ سول سوسائٹی اور پبلک جو ہے وہ کمپلینٹس لاج کریں، سب کو بتائیں۔ اور میڈیا کا اس میں بہت بڑا اہم رول ہے ان چیزوں کو دکھانے کے لیے۔ تو یہ مل ملا کے جو ہے نا، سارے ہم ایک ساتھ اگر ہوں گے تو یہ چیزیں بہتر ہوں گی، آگے جائیں گے اچھی طرح۔ اور آہانی اگر آ گوشاں کہ مئے نام دیما مئیتیں، آہانی نام بالکل صیغہ راز ءِ توکا بیتیں اور آئی ءِ سرا ما کاروائی کناں۔ باقی بلوچستان ءَ ریلیٹڈ، بلوچستان پروونس ءِ تہا ہر چیز ادارہ استاں، ہر چیز آفس استاں، آں چہ کجام بھی نیمگے اگر کرپشن ءِ یک کجام بھی اہم مردمے ءَ را معلومات بیتیں، اہم مردمے ءَ را معلوم بیتیں، آ بیتیں مارا رپورٹ بکنتیں اور آئی ءِ سرا ما باز بالکل وتی کاروائی ءَ کناں، ہما حد ءَ تک کہ مارا سرکار ءِ بنائینتگیں قانون مارا اجازت دیاں، آ قانون ءِ تحت ما کاروائی کنیں۔ مراگش ءَ چہ گوشگ بوت کہ کرپشن ءِ ہلاسی ءِ واستہ چاگرد ءِ ذمہ واریں مردم ہم وتی ذمہ واری ءَ پیلو بکن انت و کرپشن ءِ ہلاپ ءَ شکایت بکن انت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔